أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شروع اللہ دے نام نال نہایت ترس کرنے والا بہت مہر کرنے والا. ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. برا حال ہے کم تولن والیاں دا او جڑے جد منتر لین لوکاں کولوں پورا لیندے نے تے جد منتر دین انہاں نو یا تول دین انہاں نو گھٹا دیندے نے. بھلا او اینا خیال بھی نہیں کردے بھئی انہاں مر کے اٹھنا ہے ایک وڈے دن وچ جس دن کھلون کے لوگ اگے سارے جہان دے پالن والے دے. انج نہیں عمل نامہ ٹیٹھاں دا ضرور پہنچیا دفتر سجین وچ تے کن دسیا تینوں کی ہے سجین کتاب ہے لکھی ہوئی. برا حال ہے اس دن چٹھلان والیاں دا جڑے چٹھلاندے نے کیتا پان دے دن نو تے نہیں چٹھلاندا اس نو پر ہر ایک حدوں لنگھن والا پاپی. جد پڑھیاں جان او دے اگے گلاں ساڈیاں آکھدا ہے کہانیاں نے اگلیاں دیاں. کلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصال الجحيم ثم يقال هذا الذي كنتم به تكذبون كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون. انج نہیں سگو زنگار لگ گیا انہاں دے دلاں اُتے اس کرتب دا جو کردے ہوندے سن. انج نہیں او اپنے رب دے ویکھنے تو اس دن ضرور پردے وچ ہون گے پھر انہاں نوں ضرور پینا دوزخ وچ. پھر آکھیا جائے گا ایہو ہی جس نوں چٹھلاندے ہوندے ساو. انج نہیں عمل نامہ نیکاں دا ضرور پہنچیا دفتر علیین وچ تے کن دسیا تینوں کی ہے علیین ایک کتاب ہے لکھی ہوئی. ویکھدے نے اس نوں نزدیک والے فرشتے. ان الابرار لفی نعیم على الارائک ينظرون تعرف في وجوههم نضرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسنيم
عينا يشرب بها المقربون नेक लोग जरूर नेमतां विच ने तख्तां उत्ते बैठे वेखदे ने पछाणे तू उन्हां दे चेहरिਆਂ उत्तों रौनक नेमतां दी पलाए जांदे ने सरबंद शराब जिस उत्ते कस्तूरी दी मोहर लगी होएगी ते इस दी रीझ करनी चाहिदी है रीझ करन वालियां नू ते उस विच रला है तस्नीम दा तस्नीम एक चश्मा है जिस तो पींदे ने जिन्हां नू नेड़े ढोया सू إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون जिन्ना पाप कीता है जरूर ऐसा ईमान वाले नू मखौल कर दे ते जद लंघ दे उन्हां दे कोलों दी सैनता मार दे ते जद मुड़ जांदे अपने घरदियां वल मुड़ जांदे गल्लां बनाउंदे ते जद वेखदे उन्हां नू आखदे जरूर इहो ने भुल्ले होए ते उन्हां नू नहीं सी घल्लिया गया इन्हां उत्ते राखे बना के सो अज ईमान वाले बेईमानां नू मखौल करदे ने आप तख्तां उत्ते बैठे वेखदे उन्हां नू हुण बदला पाया बेईमानां ने उस कम दा जो करदे हुंदे सन।